جو عشق کي آڻ مڃائي. جان کي جوکو به ٿيندو. جان کي جوکو به ٿيندو، سهڻيء کي غم ڪٿي آهي. جو عشق کي آڻ مڃائي. ڳولي ٿي بدن منهنجي تي. ڳولي ٿي بدن منهنجي تي، جدائي جو زخم ڪٿي آهي. جو عشق کي آڻ مڃائي. ديس لئي جي دار کي چمن. ديس کي ديس لئي جي دار کي چمن، اهڙو اڄ ڄم ڪٿي آهي. جو عشق کي آڻ مڃائي. درياهه ۾ دم ڪٿي آهي، جو عشق کي آڻ مڃائي. هن کان پوء سر هڪڙو غزل آهي. صبح کان شام ٿي وئي آ. صبح کان شام ٿي وئي آ، زندگي بي نام ٿي وئي آ. عمر اڌ ۾ ڏسو سائڻ. عمر اڌ ۾ ڏسو سائڻ، پراڻو جام ٿي وئي آ. مڙي هن جي ڏٺو پويان. مڙي هن جي ڏٺو پويان ته سمجهو رام ٿي وئي آ. مڙي هن جي ڏٺو پويان ته سمجهو رام ٿي وئي آ. اڄوڪي يار جوڌن جي. اڄوڪي يار جوڌن جي هوا ئي هام ٿي وئي آ. ڪٿي پنڌ ڪو پرانهون آ. ڪٿي پنڌ ڪو پرانهون آ. دنيا اڄ گام ٿي وئي آ. صبح کان شام ٿي وئي آ. زندگي بي نام ٿي وئي آ. ڪٿي پنڌ ڪو پرانهون آ. ها ڪٿي پنڌ ڪو پرانهون آ. معنيٰ پنڌ هاڻي پري ڪو به نه رهيو آ. ڪٿي پنڌ ڪو پرانهون آ. دنيا اڄ گام ٿي وئي آ. صبح کان شام ٿي وئي آ. زندگي بي نام ٿي وئي آ. مهربانيون سائين. غزل آ ته نظر تون ملائي نظر سان چئي وئين. نظر تون ملائي نظر سان چئي وئين سچي ڳالهه دل جي اثر سان چئي وئين. سڄي ڳالهه دل جي اثر سان چئي وئين. پڙهيو مون به تنهنجي اشارن جو ڪاغذ. پڙهيو مون به تنهنجي اشارن جو ڪاغذ. اشارن جو ڪاغذ سمورو ئي سچ پچ اکر سان چئي وئين. اکر سان چئي وئين. سڄي ڳالهه دل جي اثر سان چئي وئين. محبت جو نازڪ تندو ڪو نه ڇنبو. محبت جو نازڪ تندو ڪو نه ڇنبو، ڪڏهن ڪو نه هٽبو ڪسر سان چئي وئين. ڪسر سان چئي وئين. سلو هي ته سائو سدا سڪ جو رکبو. سلو هي ته سائو سدا سڪ جو رکبو، ڏبو تنهن کي پاڻي جگر سان چئي وئين. ڪڏهن تون نه گهٻراء مٺل موٽي اچبو. ڪڏهن تون نه گهٻراء مٺل موٽي اچبو وري ويندي ويندي سفر سان چئي وئين. سڄي ڳالهه دل جي اثر سان چئي وئين نظر تون ملائي نظر سان چئي وئين. هي غزل آهي گهڻن ڏينهن جو لکيل آهي پر هاڻ هينئر محفل ۾ چئون ٿا. ها نگاهه تنهنجي پرين رکيل آهي جادو ڪوئي ڪمال جهڙو. نگاهه تنهنجي پرين رکيل آهي جادو ڪوئي ڪمال جهڙو ملائي توسان نگاهه جو ٿو سو هوندو به آ مثال جهڙو. معتبر ٿو سڏائي جيڪو سو خادمن ۾ شمار ٿيندو. معتبر ٿو سڏائي جيڪو سو خادمن ۾ شمار ٿيندو. سڏائي ٿو لاجواب سو ئي اڌوري آهي سوال جهڙو. سڏائي ٿو لاجواب سو ئي اڌوري آهي سوال جهڙو. حسين تنهنجو نه مٽ به ڪو آ دنيا جي ڪنهن به خطي ۾ سائين. حسين تنهنجو نه مٽ به ڪو آ دنيا جي ڪنهن به خطي ۾ سائين. خدا نه خلقيو ٻيو به ڪوئي دنيا ۾ تنهنجي جمال جهڙو. هلي ٿي تنهنجي اوهاڪ سائين فلڪ تي پڻ زمين تي به. هلي ٿي تنهنجي اوهاڪ سائين فلڪ تي پڻ زمين تي به سڀ ڪو ڳائي ترانا تنهنجا ڪو شمس جهڙو هلال جهڙو. اسان لکيو جو ثنا ۾ تنهنجي سو شعر بلڪل اڌورو آهي. اسان لکيو جو ثنا ۾ تنهنجي سو شعر بلڪل اڌورو آهي. ثنا ته تنهنجي اڃا مٿي آ نه لفظ مون وٽ آ لال جهڙو. اڃا مٿي آ لال ها. ثنا ته تنهنجي اڃا مٿي آ نه لفظ مون وٽ آ لال جهڙو. ها. ڪيو تو قيدي مٺل هي پنهنجو محبتن جي مٺاس سان آ. ڪيو تو قيدي مٺل هي پنهنجو محبتن جي مٺاس سان آ. ڇڏائي سگهندس مان ڪين هاڻي هي ڪم وڏو آ محال جهڙو. نگاهه تنهنجي پرين رکيل آهي جادو ڪوئي ڪمال جهڙو. ملائي توسان نگاهه جو ٿو سو هوندو به آ مثال جهڙو. غزل آهي. ها نه ڀلي ڳالهايو. تارن جي مون تسبيح جوڙي رات به تنهنجي نانء پڙهي. تارن جي مون تسبيح جوڙي رات به تنهنجي نانء پڙهي. ڏک اهو آ ڪو نه سگهين تون منهنجو هيڪر هانء پڙهي. تارن جي مون تسبيح تارن جي مون تسبيح جوڙي رات به تنهنجي نانء پڙهي. ڏک اهو آ ڪو نه سگهين تون منهنجو هيڪر هانء پڙهي. جيون جا سڀ ليکا چوکا سارا توسان ساهه جڙيا. جيون جا سڀ ليکا چوکا سارا توسان ساهه جڙيا. تنهنجي هڪڙي نام بنا ٻيو ڇا ته ڪيان ها آئون پڙهي. ۽ ڪنهن جي اندر مندر ڪونهي هاڻ دغا جو واسو آ. ڪنهن جي اندر مندر ڪونهي هاڻ دغا جو واسو آ. دل دل مان ٿي آيو آهيان لالچ وارو لانء پڙهي. ۽ هڪڙو شعر آهي ته. نانيء سان گڏ ماني ڇا پرلوڪ پڌاري آهي وئي. نانيء سان گڏ ماني ڇا پرلوڪ پڌاري آهي وئي. بک تي روئي ٻار سمهي پيو مانيء جو بس نانء پڙهي. ۽ جھور ڪراڙو جھور ڪراڙو سور سهيڙي تنها کٽ تي سوچي ٿو. جھور ڪراڙو سور سهيڙي تنها کٽ تي سوچي ٿو. سڀني جا مون درد ونڊيا منهنجا نه سگھيو پر گانء پڙهي. ۽ هڪڙو شعر آهي ته. سڀني کي هڪ ڍڪ پياريان رهبر کي پر ٻڪ پياريان. سڀني کي هڪ ڍڪ پياريان رهبر کي پر ٻڪ پياريان. اي وقت وري ڏي غيرت جي پاڻيء جو ڪو ٿانء پڙهي. اي وقت وري ڏي اي وقت وري ڏي غيرت جي پاڻيء جو ڪو ٿانء پڙهي. ۽ ٿو ذوق وڪامي ذر مٿي شوق نوازا شاهي ڪو. ٿو ذوق وڪامي ذر مٿي شوق نوازا شاهي ڪو. هت ڏات غلامان ڏوڪڙ جي اهڙو به ڏٺو آ ڏانء پڙهي. تارن جي مون جو تسبيح جوڙي رات به تنهنجي نانء پڙهي. ڏک اهو آ ڪونه سگهين تون منهنجو هيڪر هانء پڙهي. توهان کي ڳالهائيندو يا وري ٻيو پڙهندو وڃان لاڳيتو. لهجو ته هيو تنهنجو، لهجو ته هيو تنهنجو گفتار زماني جي. لهجو ته هيو تنهنجو گفتار زماني جي، هٿ منجهه رکي تو هئي تلوار زماني جي. دستور پراڻو آ اقرار ڀلائڻ جو. دستور پراڻو آ اقرار ڀلائڻ جو، توکي به هوا لڳڻي هئي يار زماني جي. يار زماني جي. آئون ته اتي آهيان جت عشق امام آهي. آئون ته اتي آهيان جت عشق امام آهي، وئي ڏور وٺي توکي رفتار زماني جي. انسان وڪامڻ سان ايمان وڪامي ٿو. انسان وڪامڻ سان ايمان وڪامي ٿو. ڇا ڇا نه خريدي ٿي بازار زماني جي. ۽ سائين نواز هي شعر آهي ته اڄ آهي سڄو مقتل ليکو ئي سڌو ٿي پئي. اڄ آهي سڄو مقتل ليکو ئي ليکو ئي سڌو ٿي پئي. اڄ آهي سڄو مقتل ليکو ئي سڌو ٿي پئي. هڪڙي ته ڪجي پاسي يلغار زماني جي. تعزير هڻو توڙي ڀل ٽياس ڇڏيو کوڙي. تعزير هڻو توڙي ڀل ٽياس ڇڏيو کوڙي. مڃبي نه ڪڏهن ڪوڙي دستار زماني جي. مڃبي نه ڪڏهن ڪوڙي دستار زماني جي. هڪ لاش ڪليء جو هو پي بند گلي سڏڪي. هڪ لاش ڪليء جو هو پي بند گلي سڏڪي، تصوير جڙي سامهون بدڪار زماني جي. بدڪار زماني جي، هو شخص الائي ڪير آ، پر عشق ڏسو هن جو. هو شخص الائي ڪير آ، پر عشق ڏسو هن جو، پيو دار مٿان مرڪي، آ هار زماني جي. هي ڏيهه ڏياچن جو سودائي سڌا سر جا. هي ڏيهه ڏياچن جو سودائي سڌا سر جا، لرزيو وڃي ٿي هر ڪا درٻار زماني جي. ۽ آخر هي مقطعو آهي ته. محبوب وطن منهنجو معبود نواز آهي. محبوب وطن منهنجو معبود نواز آهي، ٻي ڪانه رکي معنيٰ ديوار زماني جي. لهجو ته هيو تنهنجو گفتار زماني جي، هٿ منجهه رکي تو هئي تلوار زماني جي. پنهنجي ڪا اجازت ملي. نظم هڪڙو جيڪو آهي سو پراڻو، پراڻو ته ڪونه چئجي پر ان موضوع حساب سان آهي ته پر ان ۾ ميٽنگ ۾ ڪڏهن ڪونه پڙهيو آهي باقي جيڪي حالتون آهن موجوده جيڪو اشو آهي پنهنجو ان حساب سان هن نظم جو عنوان آهي سنڌ هڪ هئي هڪ ئي رهڻي آ. ڪا چال نه تنهنجي چلڻي آ. ڪا چال نه تنهنجي چلڻي آ، سنڌ هڪ هئي هڪ ئي رهڻي آ. تنهنجي من ۾ سدائين مير رهيو، تنهنجي ڦودني ۾ ئي ڦير رهيو. تون غير هئين، آهين غير رهيو، ناهي تو مان ڪڏهن ڪو خير رهيو. تنهنجي مٽي پليت ٿيڻي آ، سنڌ هڪ هئي هڪ ئي رهڻي آ. هيء سنڌ هزارين سالن جي، هيء سنڌ هزارين سالن جي، آ هوشيو هيمونء پارن جي، هيء ڌرتي ديس دلارن جي ۽ مانجهي مڙس متارن جي. تنهن جي سينڌ نه ميري ٿيڻي آ، تنهن جي سينڌ نه ميري ٿيڻي آ، سنڌ هڪ هئي هڪ ئي رهڻي آ. هت ڪاهون ڪميڻن کوڙ ڪيون. هت ڪاهون ڪميڻن کوڙ ڪيون، يلغارون ٻوڙان ٻوڙ ڪيون، سنڌ مزاحمتون هر موڙ ڪيون، ڏئي سر وطن سان توڙ ڪيون. نه دال دلن جي ڳرڻي آ، سنڌ هڪ ئي هڪ ئي رهڻي آ. توکي رکي رکي جن پوندو آ، هي سال ٻن کان پوء نه هن کي ٿيندو آيو. توکي رکي رکي جن پوندو آ ۽ شيطان اندر جو اٿندو آ، ٿي نانگ جيان ظاهر پوندو آ، پيو زهر اندر جو ڪڍندو آ. اها منڍي مروڙي ڀڃڻي آ، سنڌ هڪ هئي هڪ ئي رهڻي آ. ۽ تون دشمن جو ته دلال آهين. تون دشمن جو ته دلال آهين ۽ امن لاء رهيو وبال آهين، تون مدي خارج خيال آهين. اهو خيال ئي مدي خارج آهي. تون مدي خارج خيال آهين، تون وائڙو آهين، تون بتال آهين، سا مڪروه سوچ ته مرڻي آ، سنڌ هڪ هئي هڪ ئي رهڻي آ. ۽ جو وطن ورهائڻ چاهي ٿو. جو وطن ورهائڻ چاهي ٿو ۽ وحدانيت تي باهي ٿو، ڪا سازش روز پيو ٺاهي ٿو، وروڌ ڪروڌ مان ڪاهي ٿو، تنهن منهن تي دانگي ملڻي آ، سنڌ هڪ هئي هڪ ئي رهڻي آ. هيء ڌرتي مون لئه ماء مثل. هيء ڌرتي مون لئه ماء مثل، جت جنم هزارين منهنجا ٿيل. آ ازلي جنهن سان ناتو ڳنڍيل، هر ساهه سنڌل هر ساهه سنڌ سان رياض رنبيل. رنبو. هر ساهه سنڌ سان رياض رنبيل، ڪا کينسن تنهن سان سهڻي آ، سنڌ هڪ ئي هڪ هئي هڪ ئي رهڻي آ، ڪا چال نه تنهنجي چلڻي آ، سنڌ هڪ هئي هڪ ئي رهڻي آ. ٻيو ڪالم آهي جيڪڏهن اجازت آهي ته ڪري وٺون ته ڇڏيونس کڻي. ان عنوان آهي ته آهي مزا آيا تو ساڳيا لاٽون ساڳيا چگهه. جدو خيرن سان سنڌ ۾ مڪاني چونڊن جو چنڊ ڇا ڏٺو، هر پاسي ماحول ۾ وٺ وٺان، گرما گرمي، ڇڪ ڇڪان شروع ٿي وئي. هن چونڊ کي ڪي جهونا نلڪن واري چونڊ به چوندا آهن ڇو ته اڳ ۾ چونڊيل نمائندن پاران غريب عوام سان ڪنهن کي ڪو نلڪو ملي ويو ته اها سندن وڏي خدمت سمجهي ويندي هئي. پر هاڻي وقت سان گڏ ان چونڊ جا معيار، اميدوارن جا ٽارگيٽ ۽ ووٽرن جون اميدون پنهنجي شڪل مٽائي ويون آهن. هاڻي ته مڪاني چونڊون اهڙيون ٿيون گهر گهر ڏول وجهن جو همراهه پاڻيء کان اڳ ڪپڙا لاهيو وڙهي ڍانگا ٿيو پون. گهر گهر کان ڌار ته ڀاء ڀاء تي ڪهاڙي کڻندي ديري ڪونه ٿو ڪري. همراهه هڪ پاسي سان. اهڙو سالن جا سال رسيو ويهو رهڻ جو ڪنهن مرڻي يا پهڻي تي مس وڃو ڪجهه ويجها ٿين ٿا ته وري ڪا اليڪشن اچيو ڪڙڪي ٿي. اڄڪلهه جو مڪاني چونڊ جنهن تاريخ جو اعلان ٿيو ته اوطاقون، هوٽل، دڪان توڙي گهر بس اهو ئي موضوع عام ٿي ويو جنهن کي ڏسو ته پنهنجا پنهنجا تجزيا پيو ڪري اڳڪٿيون ڪري ڳاڙهي ٻوڙ وارا يارڙا جن وٽ واندڪائي جي عالمي رڪارڊ هئڻ جي سند هميشه کيسي ۾ هوندي آ سي سياسي پارٽين جي اڳواڻن جي اوطاقن بغلن جي ياترائن ۾ لڳي ويا ته ڪجهه هفتا ته ويلا ٽرڻ جو موقعو هٿ مان نه وڃي. اهي ماڻهو جن کي چونڊجڻ کان پوء ميمبرن کان ڪجهه به نه ملڻ جو آسرو هوندو آهي، سي وري اليڪشن جي ماحول ۾ سمجهداري جو مظاهرو ڪندي چونڊ مهم بهاني ڪا انڌي منڊي گاڏي يا لائين خرچ وغيره سان پنهنجا جاوا ڪندي نظر اچن. راتيون به رئيسن سان گڏ ته ڏينهن به ڏهيسرن جي اڳيان پويان هلندي مانيء تي پنهنجو پاڻ ملهائيندا رهن ٿا. ڪي وري پنهنجي اهميت جتائڻ لاء برادري ۽ ذات پرستي جو سهارو وٺي عوام کي پنهنجو ڪرڻ ۽ ڀوتارن اڳيان اڪثريت ڏيکاري ٽڪيٽن لاء نمبر ٺاهڻ ۾ پورا آهن. هڪڙي پاسي سياسي پڳدارن پاران رٺلن کي پرچائڻ جا جتن ڪيا پيا وڃن ته ٻئي پاسي وري پرتلن کي رسڻ کان بچائڻ لاء ماڻهن جا ناز نخرا کڻي احتياطي اپاء پڻ ورتا پيا وڃن. ڪافي وقت کان پوء مڪاني اليڪشن ٿئي پئي ڇو ته اسان وٽ جمهوريت جو درد رکندڙ سياسي پارٽين وارا عوام جا هڏڏوکي ليڊر هميشه هن چونڊ کان ائين لهرائيندا آهن جيئن پاڻ واري قومي ڪرڪيٽ ٽيم ڪنهن ٻاهرين ملڪ مان بري شڪست کائي ناڪام دوري کان پوء موٽندي ايئرپورٽ تي جهاز مان لهڻ کان پوء ٻاهر بيٺل صحافين ۽ عوام جي ميڙ کان وئون ويندا آهن پر الله ڀلو ڪري عدالت جو جنهن جي عدل عيوض مجبورن ويچارن کي چونڊ ڪرائڻي پئي. مڪاني چونڊن تاريخ جو اعلان ڇا ٿيو ته اڳي چونڊ ۾ هارايل ڪائونسلرن پاڻ کي ڪامياب ڪائونسلر سمجهي ڪالر ڇڪڻ شروع ڪري ڏني ته ٻئي پاسي اڳوڻن ڪائونسلرن وري پاڻ کي نائب چيئرمين ٿيڻ جي خوابن ۾ گم ڪري ڇڏيو. ٻيو ته ٺهيو پر اڳوڻن ناظمن ته پنهنجي پنهنجي ڪائونسلرن ۽ ٽائون ڪميٽين جي ملازمن کي اڳواٽ اهو چئي ڇڏيو ته بابا سندس آفيسرن سندن آفيسن کي صاف ڪري ٽيبل ڪرسي سينگاري سندن اچڻ جو انتظار ڪيو وڃي. ڇو ته اجهو ڪي صاحب وري آيوڙي آيو. ڪالهه ته هڪڙي سابق ڪائونسلر مون کي بازار ۾ اوچتو ٻک وجهي وعليڪم السلام چوندي خوش خير عافيت ۾ شروع ٿي ويو. دل ته چيو ته پهرين چوانس ته سائين مون ته توهان کي نه ڏٺو ۽ نه وري سلام ڪيو. پر ويچاري کي شرمساريء کان بچائڻ لاء پڇيومانس ته توهان ٻڌايو؟ منهنجي وات مان اهو جملو پورو به ڪو نڪتو ته جهٽ ۾ وراڻيائين ته ادا بس پوئين ڀيري ٿوري تان رهجي ويو هيس، هاڻي ته توهان کي پارت هجي. آٿت ڏيندي چيم، الله خير ڪندو سائين. پوء سندس ڪنن سان لڳندڙ واڇون پنهنجي جاء تي آڻيندي خوش ٿي هليو اڳتي. پر ويچاري کي اها به ڄاڻ نه هئي ته ڪو منهنجو ووٽ سندس وارڊ ۾ آهي ئي ڪونه. اسان وٽ هڪڙو وڏيرو آهي، جيڪو هميشه اليڪشن جي ڏينهن ۾ ڪنهن نه ڪنهن پٽ، پوٽي يا ڀائٽي جو ڪاڄ رٿي ويٺو هوندو آهي. پڇڻ تي چوندو آهي ته بابا، اهي ڀوتار ۽ چڱ مڙسيء جي چسڪي وارا وڏيرا ڪٿي ٿا وٺ ڏين جو اسان جهڙن ننڍن وڏيرن سان لنگهي اچن. بس اليڪشن جو ماحول جو فائدو وٺندي برادريء ۾ پنهنجي لئه بيهاري ويندا آهيون. سدائين ڪنهن ڌرڻي، احتجاج يا جلسي ۾ اقتداري پارٽين کي گارين جي مالها پارائيندڙ هڪ ڪامريڊ کي جڏهن هڪڙي مقامي اقتداري سياسي اڳواڻ جي اوطاق مان نڪرندي ڏٺم ته پڇيومانس ته ڪامريڊ ڏي خبر تون ته سدائين وفاقي پارٽي جي مخالفت ۾ پنهنجو مٽ پاڻ هوندو آهين، توکي ته مون سدائين سنڌ جي مسڪين ماڻهن جي درد ۾ روئندو ڏٺو آ. ووٽ جي ذريعي روايتي سياست ۽ لٽ مار ڪندڙ طبقي کي شڪست ڏئي تبديلين جا گيت ڳائيندو آهين. چوندو آهين ته هي ويڪائو وڏيرا هميشه غريب عوام جي ووٽن تي چونڊجي ٿا اچن. پنهنجا ڀڀ ٿا ڀرين، سنڌ جو سودو ڪندي دير نه ٿا ڪن. اڄ ڀلا خير ۾ ڀوتاري ڀر ورتي اٿئي. منهنجي ان لاڳيتي سوال ۽ جواب ۾ وس پڄيس ها ته پاسي مان پسٽل ڪڍي هوا ۾ فائر ڪري مون کي گلي مان جهلي سندس اڻٿڪ جدوجھد تي وار ڪرڻ جو الزام هڻي ڏينهن جا تارا ڏيکاري ڇڏي ها پر پنهنجي ڪامريڊي ڪاوڙ کي ضابطي ۾ آڻيندي چيائين ته ادا اسان واري پارٽي جا هتي ووٽر ته ڇا پر پولنگ ايجنٽ ويهارڻ جيترا ماڻهو به ڪونهي. کٽي ته سگهون ڪونه ٿا. انهن کي ووٽ نه ڏيون ته ڪنهن کي ڏيون ڀلا. ها باقي وڏن شهرن ۾ اسان جا اڳواڻ انهن وڏين پارٽين کي پاڻ ئي منهن ڏيندا. هتي اسان کي ٻڌائڻ ۽ هتي اسان کي ٻڌائڻ ۽ ڇڙائڻ وارا اهي ته آهن، سو به اسان کان سو به اوهان کان سٺو ڪوندو ٿئي. پوء بڙ بڙ ڪندو ڪنڌ کي ڌوڻ ڏئي روانو ٿيو. آئون به ڪن هڻندو وڃي وڏيري واري اوطاق جي ڪنڊ ۾ ائين وڃي ويهي رهيس، جيئن ڪو بي روزائتو افطاريء جي وقت مسجد ۾ لڳل دسترخوان تي معصوميت سان پاسو وٺي وڃي ويهندو آ. اليڪشن جي موسم جي ڪري وڏيري وٽ رش جام هئي. هڪڙا زوريء پيا واڇون ٽيڙي صاحب جا آڳل ٽيڳل ڪري پاڻ وڻائين ته ٻئي پاسي وري ڪجهه پراڻا ڪارڪن پنهنجي قربانين جي رام ڪهاڻي ٻڌائين پيا. دان وٺڻ جي ڪوشش پيا ڪن پر صاحب کين اهو چئي مطمئن ڪرڻ لڳو ته بابا پاڻ ماڻهو پارٽيء جا چيڪا ڪارڪن آهيون ۽ پنهنجون قربانيون آهن. هن پارٽيء لاء پاڻ کي پارٽيء کي وڌيڪ مضبوط ڪرڻو آهي ته تازو شموليت ڪندڙ دوستن کي ٽڪيٽ ڏيڻي پوندي. پارٽيء سان پنهنجي سچائي جو ثبوت ڏيڻو ئي پوندو. اهو ٻڌي همراهه ڳيت ڏيندي ڪرسيء تي سولو ٿي ٽيڪ ڏئي ڦڪي مرڪ سان جي حضوري بجاڻيندي ويهي رهيو. هڪڙو همراهه ته وڏيري جي کٽ جو منهن ائين جهليو ويٺو هو جو جيڪڏهن هو منهي مان هٿ ڪڍندو شايد کٽ اڙن کٽولي تي اڏامي نه اڙن کٽولو ٿي اڏامي نه وڃي. دليون بي دليون سڀني وڏيري جي هر ڳالهه تي ائين پئي واهه واهه ڪئي جيئن مشاعري ۾ شاعر ويچارا مجبوريء ۾ نه چاهڻ جي باوجود به هڪ ٻئي جي شاعريء تي واهه واهه ڪندا آهن ۽ ان جي ادبي ونگار وهندا آهن. بس رڳو ها سائين، جي سائين، واه سائين جي تنوار هئي ته هڪڙو جهونو لٺ ٺڙڪائيندو اچي سڄي سنگت کي سلام چئي کٽ جو پاسو خالي ڏسي ويهي رهيو. جهوني جي اچڻ سان ويٺل ماڻهن جي چهرن مان اندازو ٿي ويو ته جهونو ڪو کڙپيل کلاڙي ٿو ڏسجي. وڏيري جي ڀر ۾ ويٺل ڪائونسلر جي اميدوار وڏيري جي ڪن ۾ سس پس ڪندي چيو ته سائين! وارو ڪيو هن پوڙهي مان جان ڇڏايو نه ته هي وات جو کليل آ سو ڪنهن جي به رک رکان ڪونه ڪري حال احوال وٺي ڪڍوس حال احوال وٺي ڪڍوس هٿ. وڏيري به سڀ ڪم ڪار ڇڏي جهوني ڏي منهن ڪري لڳس خير عافيت ڪرڻ ته جلدي جان ڇڏائجي. پر جهونو به ڪو سالن جو تپيل هو سو اٿندي ئي 60 تي ڪانٽو رکي شروع ٿيندي چوڻ لڳو ته وڏيرا پنهنجي هيڏي ساري عمر ۾ گهڻئي اليشنون، اليشنون، ٿيندي ڏٺيون اٿم پر اسان جا حالت ساڳيا جو ساڳيا آهن، ٻيڻو اڳي کان چٽ ٿي ويا آهيون. رڳو هنن ووٽن جي ڏينهن ۾ نهاريو ٿا باقي ته اسان کي کنگهو به ڪونه ٿا. ڳوٺ جو اسڪول ڀانڊو لڳو پيو آهي ماستر اچن ڪونه ٿا، توهان جا ٻار پڙهن وڏن شهرن ۾، ٻيا پنهنجا ٻار پڙهائين ڀر واري شهر جي خانگي اسڪولن ۾، باقي اسان وارا ڇورا صبح جو اسڪول ۾ رانديون ڪري پاڻ ۾ وڙهي ڍانگا ٿيو هڪ ٻئي جا ڪپڙا ڦاڙي واپس ورن ۽ پوء بيروزگاري ۾ چور ڇورن جي عمر ڳريو وڃي ان لاء ڇا ڪيو اٿو؟ اسان جي ڳوٺ جي سامهون گئس جي لائين پئي وڃي اسان جون نياڻيون اڄ به ڪاٺين جا دونهان جهلي اکين جو نور وڃائي رهيون آهن رستو ته ٺهي ڪونه ٿو پوء ٿورو مينهن پئي ته گهرن ۾ ڪي ٿيو ٿا وڃون، بجليء جي تارن تي ڪپڙا وڃي سڪايون، ڇو ته بجلي آهي ماڳهين ڪونه، باقي الائي ڪهڙي خدمت ڪندو. هاڻي ڇڏيو اهي ناٽڪ، ڪجهه غريبن ۽ مسڪينن جو به سوچيو، اسان آهيون ته توهان به آهيو، پر پاڻي نڪئون تار ٿيو ته ڪو نه ڪو ممڻ ضرور مچندو. باقي اسان جي ته عمر ٿي وئي، ساڳيا لاٽون، ساڳيا چگهه. جونو يڪساهيء اندر جي باهه ڇنڊيو، سندس ميرڙي انگوڇي کي ڇنڊڪو ڏئي ڪلهي تي رکي لٺ جي ٽيڪ وٺي روانو ٿيڻ لڳو ته وڏيري ۽ سندس واٺن وات گودا ڪري هڪٻئي جي منهن کي تڪڻ لڳا. جهوني کي ويندو ڏسي هڪڙي چيئرميني اميدوار ماحول کي ٺيڪ ڪرڻ لاء وڏيري کي مخاطب ٿيندي چيو ته سائين ڪراڙو ويو آ 80 کان ٽپي، سو دماغ ڪم ڪونه ٿو ڪريس، توهان ٻڌايو ته اسان لاء ڇا حڪم آ؟ پوء ويٺل سڀ ماڻهن ۾ ٽهڪڙو پئجي ويو. مون به ڏٺو ته في الحال ماني ٽڪر جو ڪو آسرو ڪونه ٿو ڏسجي، سو ماٺڙي ڪري جنهن ڪنڊ کان آيو هوس، انهيء ڪنڊ کان واهه ويم پنڌ کي. مهرباني سائين. هي هڪڙو غزل عرض آ نئون لکيو آ. سا ته ڏسان بک تي ٻڍا توڙي پيو ٻار اٽو ڪونهي. ڏسان بک تي ٻڍا توڙي پيو ٻار اٽو ڪونهي لولي لي لڇن پيا ٿا لاچار اٽو ڪونهي. ڏسان بک تي ٻڍا توڙي پيو ٻار اٽو ڪونهي لولي لي لڇن پيا ٿا لاچار اٽو ڪونهي. تو وٽ ته ڀريل ڀانڊا پيا هوندا پروڪا به. تو وٽ ته ڀريل ڀانڊا پيا هوندا پروڪا به مون وٽ ته ذرو به ڪو زردار اٽو ڪونهي. تو وٽ ته ڀريل ڀانڊا پيا هوندا پروڪا به مون وٽ ته ذرو به ڪو زردار اٽو ڪونهي ۽ ايمان ۽ عزت کان به وڌيو ملهه آ مانيء جو. ايمان عزت کان به وڌيو ملهه آ مانيء جو بي وس ٿا پنن ڪيئي پينار اٽو ڪونهي. ها ڪنهن کان ته وٺون ڪهڙي ڀلا روز دلاسي تي ڪنهن کان ته وٺون ڪهڙي ڀلا روز دلاسي تي ڏي ڏيهن جا تون ئي ڏاتار اٽو ڪونهي. هوء سيئي تپ ۾ سبي پاڙي جون رليون پيئي. هوء سيئي تپ ۾ سبي پاڙي جون رليون پيئي ٻيو ڇا ته ڪري جو ڀلا بيمار اٽو ڪونهي. هو سيئي تپ ۾ سبي پاڙي جون رليون پيئي، ٻيو ڇا ته ڪري جو ڀلا بيمار اٽو ڪونهي ۽ اڳيون شعر آ ته بيواهه بکي ٻچڙن جي ئي ڳڀي خاطر، بيواهه بکي ٻچڙن جي ئي ڳڀي خاطر، ڏس وڪڻي پئي پنهنجا اڄ وار اٽو ڪونهي. بيواهه بکي ٻچڙن جي ئي ڳڀي خاطر، ها بيواهه بکي ٻچڙن جي ئي ڳڀي خاطر، ڏس وڪڻي پئي پنهنجا اڄ وار اٽو ڪونهي، ٿيا سور سليم سوين ڏک توکي ڏسيان ڪهڙا. ٿيا سور سليم سوين ڏک توکي ڏسيان ڪهڙا، ٻڌ خلق سنديون آهون آزار اٽو ڪونهي، ڏسان بک تي ٻڍا توڙي ٿو ٻار اٽو ڪونهي، لوليل لڇن پيا ٿا ڪي لاچار اٽو ڪونهي. ۽ ٻيو هڪڙو غزل آهي ته. اوهان جي ئي ها اوهان جي ئي ته اکڙين جون ادائون يار مارينديون اوهان جي ئي ته اکڙين جون ادائون يار مارينديون مٿان هر هر هي هيڻن جي هلائون يار مارينديون اسين ماڻهو نرم دل جا سهون ڪيئن پو ستم هيڏا اسين ماڻهو نرم دل جا سهون ڪيئن پو ستم هيڏا اهي سمجهان ٿو تنهنجون سڀ سزائون يار مارينديون. لکيون جي مون لڇي آهن گهڻو ئي تات ۾ تڙپي. لکيون جي مون لڇي آهن گهڻو ئي تات ۾ تڙپي. سڻي جي تون نٿو سهڻا صدائون يار مارينديون. ايئن ڪلڙن مٿي ڪاڪل ڇڏيندين جي پرين ڇوڙي. ايئن ڪلڙن مٿي ڪاڪل ڇڏيندين جي پرين ڇوڙي. ڊگهيون زلفن جون ظاهر سي بلائون يار مارينديون. سجائي پاڻ کي سهڻا، اڳيان اچ وڃ جو لائي ٿئي. سجائي پاڻ کي سهڻا، اڳيان اچ وڃ جو لائي ٿئي. حسن جون هاڻ اي هر هر، هوائون يار مارينديون. ڪندو ڪر ڪي نه ڪي ايڏا، پرين شڪ پيار ۾ هاڻي. ڪندو ڪر ڪي نه ڪي ايڏا، پرين شڪ پيار ۾ هاڻي. محبت کي ٿئي وهمن جون، وبائون يار مارينديون. ها ڪندو ڪر ڪي نه ڪي ايڏا، پرين شڪ پيار ۾ هاڻي. محبت کي ٿي وهمن جون، وبائون يار مارينديون. ۽ آخر شعر ته اچان سامهون ته شرمائين، سليم ٿو سبب ڪهڙي. اچان سامهون ته شرمائين، سليم ٿو سبب ڪهڙي. وري پر پٺ ڪرڻ پيارا، پڇائون يار مارينديون. اوهان جي ئي ته اکڙين جون ادائون يار مارينديون، مٿان هر هر هي هيڻن جي هلائون يار مارينديون. زندگي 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 ڪهڙا منظر ڏيکارين پئي زندگي. تيز طوفان وانگي تون هلندي وتين ڇا ڪري ڇا ڪيان هي مٺي زندگي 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 زندگي. ڄمڻ سان ئي اسان تي ٿيو غربت جو گهيرو، جي جواني ماڻي ته ٿيو رشتن ۾ ڦيرو. پنهنجا پاڻ ۾ رت ڪو نه ڪنهن جو ٿيو، وڏي مشڪل سان ئي مون ڪٽي زندگي. زندگي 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 ڪهڙا منظر ڏيکاري پئي زندگي. ماري محبت به ساهه سوگهو ڪيو، جيڪي يار مليا تن به دوکو ڪيو. ماري محبت به ساهه سوگهو ڪيو، جيڪي يار مليا تن به دوکو ڪيو. هر ڪو مطلب تائين مون سان هلندو رهيو، مون ته سامهون ويهاري ڏٺي زندگي. زندگي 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 ڪهڙا منظر ڏيکارين پئي زندگي. ٿي ويو اڇڙو مٿو چمڙي ڪيگم جيان. ٿي ويو اڇڙو مٿو چمڙي ڪيگم جيان. پنهنجا ٻچڙا اچي هاڻ سامهون ٿيا. مٿان ڏاهري ڏکن جا پهاڙ ڪيڏا. سزا حيدري هيڏي سٺي زندگي. زندگي زندگي ڪهڙا منظر ڏيکارين پئي زندگي. زندگي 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 ڪهڙا منظر ڏيکارين پئي زندگي. ٿي ويو اڇڙو مٿو چمڙي ڪيگم جيان. ٿي ويو اڇڙو مٿو چمڙي ڪيگم جيان. پنهنجا ٻچڙا اچي هاڻ سامهون ٿيا. مٿان ڏاهري ڏکن جا پهاڙ هيڏا. سزا حيدريء هيڏي سٺي زندگي. سائين اگر ڳالهه ڪيان ته اهو اڄڪلهه جا جيڪي حالات ملڪ جا انهي کي مد رکندي. اڙي او وقت جا والي مون کي منهنجي سنڌڙي گهرجي. اڙي او وقت جا والي مون کي منهنجي سنڌڙي گهرجي. نڪي هي پيسا خيراتي نڪي هي پيسا خيراتي نه حڪومت انڌڙي گهرجي. اڙي او وقت جا والي مون کي منهنجي سنڌڙي گهرجي. هتي مارون ڦرون چوريون چڪاريون چوٽ تي آهن. هتي مارون ڦرون چوريون چڪاريون چوٽ تي آهن. چڀاٽيو پيو وٺو مارين چڀاٽيو پيو وٺو وڇو مارين. اڙي ڇا جندڙي گهرجي اڙي او وقت جا والي مون کي منهنجي سنڌڙي گهرجي. پيئڻ لاء پاڻي ڪونهي ڪو ايوانن ۾ وڏيون ڳالهيون. پيئڻ لاء پاڻي ڪونهي ڪو ايوانن ۾ وڏيون ڳالهيون. درياء جا داٻ ڌڌڪارا، درياء جا داٻ ڌڌڪارا، کپي نه کنڌڙي گهرجي. درياء جا داٻ ڌڌڪارا، کپي نه کنڌڙي گهرجي. ڪراچي ڪيٽي بندر ڇا قلعو ڪشمور تر منهنجو. ڪراچي ڪيٽي بندر ڇا ڪراچي ڪيٽي بندر ڇا قلعو ڪشمور تر منهنجو. توکان نه انچ توکان نه انچ ٿو گهران توکان نه انچ ٿو مان گهران توکان نه انچ ٿو مان گهران مون کي منهنجي سنڌڙي گهرجي سنڌڙي گهرجي. سرهن ساريون ڪمند ڪيلو ڪڻڪ ڪپهه ڀاڄيون کوڙ هن. سرهن ساريون ڪمند ڪيلو ڪڻڪ ڪپهه ڀاڄيون کوڙ هن. تيل گيس آ منهنجو نه ڪنهن کان ونڊڙي گهرجي مون کي منهنجي سنڌڙي گهرجي. محبت ها ڀريا مارو انهن سان ڇا حشر ڪيو ٿئي. محبت ها محبت ها ڀريا ماڻهو انهن سان ڇا حشر ڪيو ٿئي. وڌايو وڌو تو امن ۾ آ خلل. ڪڍڻ توکي ڪٽڪڙي گهرجي. اڙي او وقت جا والي، مون کي منهنجي سنڌڙي گهرجي. ڪڍڻ توکي ڪٽڪڙي گهرجي. لکيو هي حيدري آهي الله جو. الله جي خلق کي نه ايذاء. لکيو هي حيدري آهي الله جي خلق کي نه ايذاء. رحيم آهي ڪريم رب، رحيم آهي ڪريم رب، جهڪڻ تنهنجي ڪنڌڙي گهرجي، جهڪڻ تنهنجي ڪنڌڙي گهرجي، اڙي او وقت جا والي مون کي منهنجي سنڌڙي گهرجي، نه ڪي نه ڪي هي پيسا خيراتي نه حڪومت انڌڙي گهرجي، اڙي او وقت جا والي مون کي منهنجي سنڌڙي گهرجي. غزل اردو، محبت بي وفا سي ڪر ڪي خسارا ڪر ليا هم ني. محبت بي وفا سي ڪر ڪي خسارا ڪر ليا هم ني، ڪنارا ڪرني والون سي ڪنارا ڪر ليا هم ني. محبت بي وفا سي ڪر ڪي خسارا ڪر ليا هم ني، ڪنارا ڪرني والون سي ڪنارا ڪر ليا هم ني. ڪيا ٿا دل ني يه عهد، ڪيا ٿا دل ني يه عهد عشق دوباره نهين هوگا. ڪيا ٿا دل ني يه عهد عشق دوباره نهين هوگا، مگر جب اس ڪو ديکا تو دوباره ڪر ليا هم ني. ڪيا ٿا دل ني يه عهد عشق دوباره نهين هوگا، مگر جب اس ڪو ديکا تو دوباره ڪر ليا هم ني. جب اس ني مسڪرا ڪر ديک ليا هماري بي بسي ڪي طرف، جب اس ني مسڪرا ڪر ديک ليا هماري بي بسي ڪي طرف، تو اپني هر شڪايت ڪا ڪفاره ڪر ليا هم ني. جب اس ني مسڪرا ڪر ديک ليا هماري بي بسي ڪي طرف، تو اپني هر شڪايت ڪا ڪفاره ڪر ليا هم ني. ٿا جن رستو پي چلنا باعث رسوائي الفت، ٿا جن رستون پر چلنا باعث رسوائي الفت، انهي رستون ڪو منزل ڪا اشاره ڪر ليا هم ني. ٿا جن رستون پي چلنا باعث رسوائي الفت، انهي رستون ڪو منزل ڪا اشاره ڪر ليا هم ني. همين لهرون ڪا ڊر دکلا ڪي جو دامن بچاتي ٿي. همين لهرون ڪا ڊر دکلا ڪي جو دامن بچاتي ٿي، انهي طوفانون سي ٽڪرا ڪر ڪنارا ڪر ليا هم ني. محبت بي وفا سي ڪر ڪي خسارا ڪر ليا هم ني، ڪنارا ڪرني والون سي ڪنارا ڪر ليا هم ني. همين معلوم ٿا انجام الفت درد هي هوگا خاڪي. همين معلوم ٿا انجام الفت درد هي هوگا خاڪي، سو هر درد سهه ڪر هي گذارا ڪر ليا هم ني. همين معلوم ٿا انجام الفت درد هي هوگا خاڪي، سو هر درد سهه ڪر هي گذارا ڪر ليا هم ني. محبت بي وفا سي ڪر ڪي خسارا ڪر ليا هم ني، ڪنارا ڪرني والون سي ڪنارا ڪر ليا هم ني. زندگي تو هي بتا تيرا اراده ڪيا هي. زندگي تو هي بتا تيرا اراده ڪيا هي، روز ايڪ زخم نيا اور تو ني ديا ڪيا هي. زندگي تو هي بتا تيرا اراده ڪيا هي، روز ايڪ زخم نيا اور تو ني ديا ڪيا هي. هم سمجهتي تي ڪي ختم هوئي رنج و الم. هم سمجهتي تي ڪي ختم هوئي رنج و الم، ڦر نئي موڙ پي يي نيا تماشا ڪيا هي. هم سمجهتي تي ڪي ختم هوئي رنج و الم، ڦر نئي موڙ پر يي نيا تماشا ڪيا هي. دل ڪي ويراني ڪو آراسته ڪس ليي ڪر لين. دل ڪي ويراني ڪو آراسته ڪس ليي ڪر لين، ڪيا ڪوئي ٺهرني ڪو آيا ڪيا هي. دل ڪي ويراني ڪو آراسته ڪيسي ڪر لين، ڪيا ڪوئي ٺهرني ڪو آيا ڪيا هي. اب تو هر سانس مين ايڪ تلخي سي گهلي رهتي هي. اب تو هر سانس مين ايڪ تلخي سي گهلي رهتي هي، روز جيني ڪي سزا روز ڪي قضا ڪيا هي. اب تو هر سانس مين ايڪ تلخي سي گهلي رهتي هي، روز جيني ڪي سزا روز ڪي قضا ڪيا هي. هم ني خاموشي سي هر درد ڪو سيني مين رکا. هم ني خاموشي سي هر درد ڪو سيني مين رکا، لوگ ڪهتي هين ڪي اس دل ڪا تقاضا ڪيا هي. هم ني خاموشي سي هر درد ڪو سيني مين رکا، لوگ ڪهتي هين ڪي اس دل ڪا تقاضا ڪيا هي. خاڪي اب ضبط ڪي دامن ڪو سنڀال ڪي رک. خاڪي اب ضبط ڪي دامن ڪو سنڀال ڪي رک، اس جهان مين تيري دک ڪا مداوا ڪيا هي. خاڪي اب ضبط ڪي دامن ڪو سنڀال ڪي رک، اس جهان مين تيري درد ڪا مداوا ڪيا هي. زندگي تو هي بتا تيرا اراده ڪيا هي، روز هڪ زخم نيا تو ني ديا ڪيا هي. ٿي آهي. درد ڏئي دل منهنجي ڏکائي ڇڏيئي. درد ڏئي دل منهنجي ڏکائي ڇڏيئي. رت سارو رڳن جو سڪائي ڇڏيئي. ڏک ڏنئي ايڏا ڪيئن سهي مان سگهان. ڏک ڏنئي ايڏا ڪيئن سهي مان سگهان. پر توکان پري به نه ٿو رهي مان سگهان. اڻانگي رڻ ۾ رلائي ڇڏي. رت سارو رڳن جو سڪائي ڇڏي. ڪيل قول پنهنجا سڀ وساري ڇڏيئي، پنهنجي در تان مون کي ڌڪاري ڇڏيئي، خواب سارا مٽيء ۾ ملائي ڇڏيئي، رت سارو رڳن جو سڪائي ڇڏيئي. جڳ ۾ جوش هاڻي ڪيئن مان جيان، جڳ ۾ جوش هاڻي ڪيئن مان جيان، سڄڻ رات ڏينهن پيو ٿو تو لاء روئان، پنهنجو ڏاهري ڀلا ڇو ڀلائي ڇڏي، رت سارو رڳن جو سڪائي ڇڏي. مهرباني وري سائين مهرباني. درد ڏئي دل منهنجي ڏکائي ڇڏيئي، درد ڏئي دل منهنجي ڏکائي ڇڏيئي، رت سارو رڳن جو سڪائي ڇڏيئي. ڏک ڏنئي ايڏا ڪيئن سهي مان سگهان، پر توکان پري به نٿو رهي مان سگهان. اڻانگي رڻ ۾ رلائي ڇڏي، رت سارو رڳن جو سڪائي ڇڏي. ڪيل قول پنهنجا سڀ وساري ڇڏيئي، پنهنجي در تان مون کي ڌڪاري ڇڏيئي. خواب سارا مٽيء ۾ ملائي ڇڏيئي، رت سارو رڳن جو سڪائي ڇڏيئي. جڳ ۾ جوش هاڻي ڪيئن مان جيان، سڄڻ رات ڏينهن پيو ٿو تولئي روئان، پنهنجو ڏاهري ڀلا ڇو ڀلائي ڇڏي، رت سارو رڳن جو سڪائي ڇڏي. مهرباني سائين. اڪيلو اڪيلو ٿي پيو آهيان، تو سوا مجهي پيو آهيان. اڪيلو اڪيلو ٿي پيو آهيان، تو سواء مجهي پيو آهيان. سڪ آ تنهنجي اڊوڙي ڇڏيو. سڪ آ تنهنجي اڊوڙي ڇڏيو، ٽڪر ٽڪر ٿي ٽٽي پيو آهيان، اڪيلو اڪيلو ٿي پيو آهيان. چيائون، ڌرتي ٿا ڀاڱا ڪن. چيائون، ڌرتي ٿا ڀاڱا ڪن، کڻي ڪهاڙي اٿي پيو آهيان. چيائون، ڌرتي ٿا ڀاڱا ڪن، کڻي ڪهاڙي اٿي پيو آهيان، اڪيلو اڪيلو ٿي پيو آهيان. سنڌ نالو ته ڪعبي جهڙو آ. سنڌ نالو ته ڪعبي جهڙو آ، عبادت لاء جهڪي پيو آهيان. سنڌ نالو ته ڪعبي جهڙو آ، عبادت لاء جهڪي پيو آهيان. ۽ ڀيڻ جا ڀاء ڪيئن ڳترا ڪيا. ڀيڻ جا ڀاء ڪيئن ڳترا ڪيا، ڏسي هي لقاء ٻڏي پيو آهيان. ڀيڻ جا ڀاء ڪيئن ڳترا ڪيا، ڏسي هي لقاء ٻڏي پيو آهيان. ۽ جدائي تنهنجي جهان جيڏي آ. جدائي تنهنجي جهان جيڏي آ، ڊڪي ڊڪي ٿڪي پيو آهيان. جدائي تنهنجي جهان جيڏي آ، ڊڪي ڊڪي ٿڪي پيو آهيان. اڪيلو ٿي پيو آهيان، توکان سواء مجهي پيو آهيان. مختصر غزل اسان جو. ٿيندي ته قهر ٿيندو. جي تون ڌار ٿيندي ته قهر ٿيندو، ٻئي جو يار ٿيندي ته قهر ٿيندو، وقت آ ڏکيو سکيو گذري ويندو. وقت آ ڏکيو سکيو گذري ويندو، ڪنهن جو پار ٿيندين ته قهر ٿيندو، جي تون ڌار ٿيندي ته قهر ٿيندو، ٻئي جو يار ٿيندي ته قهر ٿيندو. اهو ان ڪري غزل لکڻو آهي اڳتي. غزل عرض آهي، دنيا تي ناهي معيار ٿيندو آ. ها دنيا تي ناهي معيار ٿيندو آ، ائين ئي منجهه پيار ٿيندو آ. ها دنيا تي ناهي معيار ٿيندو آ، ائين ئي منجهه پيار ٿيندو آ. ٿئي پاڻ ڏاڍن سان عشق يار، ٿئي پاڻ ڏاڍن سان عشق يار، اکين مان نه ڪرن نار ٿيندو آ. عجب رنگ آ هتي زماني جو. عجب رنگ آ هتي زماني جو، هاريل کي گلي هار ٿيندو آ. هاريل کي گلي هار ٿيندو آ. پڇان رات سڄي مان تارن کان. پڇان رات سڄي مان تارن کان، دل جو ئي هلڪو بار ٿيندو آ. جنهن سان لايون تنهن سان نڀايون. جنهن سان لايون تنهن سان نڀايون، يارن جو عبد يار ٿيندو آ. دنيا تي ناهي معيار ٿيندو آ، ائين ئي مجهه پيار ٿيندو آ. سائين ٻيو غزل آهي. اڄ منهنجي اڱڻ مهمان ٿي اچ. اڄ منهنجي اڱڻ مهمان ٿي اچ، يار وڌندو منهنجو مان ٿي اچ. اڄ منهنجي اڱڻ مهمان ٿي اچ، وڌندو منهنجو، يار وڌندو منهنجو مان ٿي اچ. هت مارو منهنجا بکيا آهن. هت مارو منهنجا بکيا آهن، دردن جو تون درمان ٿي اچ. سڪ ۾ اکيون آتيون تولائي. سڪ ۾ اکيون آتيون تولائي، ڪڍي هانء مان ارمان اچ. ڪڍي هانء مان ارمان اچ. سري ٿي نه هڪڙي گهڙي تو سوا. سري ٿي نه هڪڙي گهڙي تو سوا، مون مٿان صنم مهربان ٿي اچ. ڏسو ڏسو دل ڏکويل آ عبد جي مٺا. ڏسو دل ڏکويل آ عبد جي مٺا، خوشين جو ڪو سامان ٿي اچ. اڄ منهنجي اڱڻ مهمان ٿي اچ، يار وڌندو منهنجو مان ٿي اچ. مهرباني. سائين.